حسن اخلاق۔ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرمیندن، میں مدینے شریف 10 سال حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدمت کیتی ہے۔ میں نوعمر لڑکا ہم، ایں واسطے میݙے سارے کم نبی کریم صلی اللہ علیہ وسلم دی مرضی دے مطابق کونا تھی سڳدے ہن۔ نوعمری دی وجہ کنوں میݙے کنوں ٻہوں کوتاہیاں وی تھی ویندیاں ہن، لیکن 10 سال دی مدت وچ کݙہیں سوہݨے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میکوں اف تک نہیں فرمایا، اور نہ کݙہیں اے فرمائے تیں اے کم کیوں کیتے یا اے کم کیوں نہیں کیتا۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ روایت کریندے، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے عرض کیتے نے، میکوں کوئی نصیحت تساں فرما ݙیو۔ حضور صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمائے، غصہ نہ کیتا کر۔ اس شخص نے اپݨی اوہا درخواست دوبارہ دہرائی ہے۔ آپ نے ہر دفعہ ایہو ارشاد فرمائے، میݙا صحابیا، غصہ نہ کیتا کر۔ بخاری شریف۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ روایت کریندے، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمائے، طاقتور پہلوان او نہیں جو اپݨے مقابلے والے کوں پچھاڑ ݙیوے، ڈھا ݙیوے، بلکہ طاقتور او ہے جو غصے دی حالت وچ اپݨے آپ تے قابو پا گھنے، پلے تے غصہ نہ کڈھے۔ بخاری شریف۔ حضرت ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ روایت کریندے، سوہݨے نبی سئیں نے ارشاد فرمائے، جب تساں وچوں کہیں کوں غصہ آوے، اگر اٹھیا کھڑے تے اونکوں چاہیدا ہے ٻہہ تھیوے۔ اگر ٻیٹھݨ نال وی غصہ اوندا نہ ونڄے تے ول اونکوں چاہیدا ہے لیٹ ونڄے۔ حدیث شریف دا مطلب اے ہے، جس حالت دی تبدیلی نال ذہن کوں سکون ملے، اوں حالت کوں اختیار کرݨا چاہیدا ہے تاکہ غصے دا نقصان کم سے کم ہووے۔ ٻہݨ دی حالت وچ کھڑے ہووݨ کنے کم، لیٹݨ وچ ٻہݨ کنے کم نقصان دا امکان تھی سڳدے۔ حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما روایت کریندے، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمائے، لوگیں کوں دین سکھاؤ، خوشخبریاں سݨاؤ، اس دشواریاں مشکلات پیدا نہ کرو۔ جب تساں وچوں کہیں کوں غصہ آوے، اونکوں چاہیدا ہے خاموشی اختیار چا کرے۔ حضرت عطیہ رضی اللہ تعالیٰ عنہ روایت کریندے کہ نبی سئیں نے ارشاد فرمائے، غصہ شیطان دے اثر کولوں تھیندے، شیطان دی پیدائش اڳ کولوں تھئی ہے اور اڳ پاݨی دے نال ٻجھائی ونڄ سڳدی ہے، لہذا جب تساں وچوں کہیں غصہ آوے، اونکوں چاہیدا ہے وضو چا کرے۔ اور عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما روایت کریندے، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، بندہ کہیں چیز دا ایہو جہاں گھٹ نہیں پیندا جو اللہ تعالیٰ دے نزدیک غصے دا گھٹ پیوݨ دے نال، یعنی پیوݨ کولوں بہتر ہوئے، جینکوں محض اللہ دی رضا دی خاطر اپݨے غصے کوں پی ونڄے۔ دعا فرماؤ، اللہ تبارک و تعالیٰ انہیں حدیث تے عمل دی توفیق عطا فرمائے۔ آمین۔ یا اللہ، آمین۔ یا اللہ، آمین۔ رب العالمین۔ یا اللہ۔ یا حی یا قیوم۔ یا اللہ۔ یا حی یا قیوم۔ ایاک نعبد۔ یا اللہ۔ لا الہ الا اللہ۔ السلام۔ السلام۔ اللہ۔